اوکھا بݨیا۔ ہاں؟ اے کمل ہے نا، اوکھا۔ اس بتائیے کیا آکھے؟ ہاں۔ آکھے تیرے یار آکھے، مینوں آکھے چاول کھاوݨ تے مچھی پکوڑا تے آکھے میرا یار۔ میں آکھیا نہیں، اوکھا کمل ہے۔ کمل ہے نا۔ ہاں۔ چلو توں کی ہے؟ چلو بھائی۔ چوری چوری سݨیا نا۔ تے ڳیا آکھدا ٻیٹھا۔ چلو آکھݨ ٻیٹھے۔ ہاں بھائی، سوال ہو ڳئے؟ جلدی کرو نا، میں اڳلی مشق سمجھاوݨی، جلدی کرو۔ جلدی کرو۔ جگر، جلدی کرو۔ جلدی کریں بھائی، جگر، جلدی کریں۔ یاراں دے لئی جلد نہیں گھتیندی جا۔ ہیں؟ تے یاراں دے لئی جلد نہیں گھتیندی۔ انہاں نال۔ تے وت تیرے جگر ہی۔ جگر تے میرا توں ہے۔ نہیں، تاں کہ جلدی کرو جگر، جلدی کرو۔ تے جگر نال نہ بݨ ویندے۔ نہیں بݨدا۔ توں آکھیا چھورو جلدی کرو۔ چھورو جلدی کرو بھائی، چھورو جلدی کرو، بس۔ ہاں، ہݨ ٹھیک ہے۔ اچھا، چلو۔ جیلے بھائی یار، غلطی تھیندی ہے نا تیرے کول۔ ہاں۔ تے وت مینوں کترا کاوڑ چڑھدی ہے بھائی، یار کول غلطی تھی ڳئی۔ بس آئندہ غلطی نہ تھی۔ بس، توں کاپی لکھی آ۔ کاپی لکھی آ میرا جگر۔ جی ہاں۔ ہاں۔ تے استاد جی، روز دا توں آہدا میں اڄ ہی نہ تھیسی، اڄ ہی نہ تھیسی۔ انسان جو ہے غلطی تھی نہیں ویندی یار۔ ہاں۔ جیلے تیں تھٻا پایا ہے۔ ہاں۔ تے میں تیں کیا آکھیا بھائی یار تھٻا کیوں پائی؟ تیں آکھیا اچھا یار ہݨ سوری کر تاں۔ ہاں۔ ایں توں بعد غلطی نہ تھیسی۔ ہاں۔ میں آکھیا اچھا چل، ولا تیرے کول غلطی تھی ڳئی۔ میں آئندہ نہ تھیسی، بس ڳالھ ختم ہو ڳئی۔ آئندہ نہ تھیسی تاں وت اڄ والی وت غلطی کری وے۔ اڄ والا جرمانہ ݙیساں۔ کتنی؟ ترائے پڑیاں شے دیاں۔ آیا مزہ؟ آیا مزہ؟ اچھا استاد جی، جرمانہ دے ݙیو جی۔ ہاں۔ میں تاں ڄاݨ کے آکھے۔ ہاں۔ خیر ہے استاد جی، خیر ہے جی، غلطی تھی ڳئی ہے تاں خیر۔ انسان کوں غلطی تھی ویندی ہے یار۔ ہاں۔ ہاں، جلدی کریں، جلدی کریں، جلدی کریں۔ اڳے میں تاں توں مینوں بکھا رہے نے جو اڄ توں مینوں شے دیاں پڑیاں ݙیسیں۔ ہاں۔ اڄ توں مینوں بکھا رہیسیں سہی۔ کݙاہیں نہ رہیساں یار بکھا۔ تے وت توں یاد ہے بھائی یار، میں تینوں چار پڑیاں شے دیاں کھویساں۔ گپ لائی۔ اڳے تاں مال کھویندا نا۔ جا، گپ لائی۔ ہاں۔ اچھا۔ اچھا، کاپی لکھ، کاپی لکھ، کاپی، گپاں نہ ٹرکائیاں کر، ہر ویلے گپاں تے شروع تھی ویندے۔ ہݨ اوکا گپ لاوݨی نہیں، جے توڑی صفحہ نہ بھریسی پورا۔ مینوں کلیئر کر کے ݙے۔ ٻیٹھے رہندے، گپاں مریندا رہندا یار۔ جی، اڄ رہندا ہاں تاں ٹھریندا وت، جیڑھے ویلے وت جو میں تاں ناراض کراں ہے، ہاں۔ توں تن کاوڑ چڑھسی نا۔ کاوڑ تے چڑھسی، توں جو گپاں مریندا رہندا چھڑیاں، کاپی تے لکھ کے ݙیندا ہی نہیں۔ چھڑیاں گپاں ٹرکائے نے۔ اچھا جی، میں گپاں۔